پونڈن یو کے دا، تو بن گئی پونڈن یو۔ السلام علیکم جی، اج اساں بھائی دین صاحب 3 سال بعد ملے ہو۔ سال بعد۔ او یرا خدا نے بندیا، 3 سال ہوئی گئے، ماڑا 3 سال ہوئی گئے۔ یار، اچا بول۔ 3 سال، 3 سال ہوئی گئے۔ سال ہویا۔ چلو، تساں نہیں مننے جی، سال ہویا۔ انہاں نال ملاقات ہوئی ہے، انہاں اس تو بعد دو گانے ریلیز کیتے تساں یا ترے؟ دو۔ دو۔ کیڑا کیڑا سی؟ ایک فیمس جٹ تا، ایک جٹ سکا کپور۔ گنگناسو تھوڑے جی۔ گنگنائی ہو۔ آہاں، کیوں نہیں؟ تو بن گئی پونڈن یو کے دا، تو بن گئی پونڈن یو کے دا، لا وڈیاں دے نال یاری، جٹ سکہ 1 روپیے دا، پر پلے ہے سرداری، پلے ہے سرداری۔ اچھا، اگلا کیڑا سی؟ فیمس جٹ۔ مینوں فیمس ہوندا ویکھ کے دنیا سڑدی آ، مینوں فیمس ہوندا ویکھ کے دنیا سڑدی آ، مٹھا مٹھا پیار تے ٹیچراں کردی آ، مینوں فیمس ہوندا ویکھ کے دنیا سڑدی آ۔ ماشاءاللہ۔ اچھا، اے تے دو گانے سنے ہوئی گئے۔ تساں منا ایک وعدہ کیتا سی۔ جی۔ میں گانے کوئی عورت نہ بنا، وہ پورا کیتا سی، یہ گل ہے؟ یہ گل ہے۔ اگے نے کیا سوچیا ہے؟ اگے بھی یہی ہے کہ میں کوئی بھی یہ جی بغیرتی نہ کرنا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تاڑیاں۔ ادھر، ادھر۔ اگے پھر۔ اچھا، جیڑے بندے بغیرتی کرنے، انہاں نے بارے کے بنے ہو؟ او ماڑے لیول نے نہیں، جیڑے اپنیاں دھیاں بھیناں کی اگے آنے، جی، اوہ جیہاں بغیرتے میں مننا ہی نہ۔ او ماڑے لیول نے نہیں۔ مطلب وہ تھلے ن؟ ظاہری گل ہے، او ساڑی اوقات باہر ن۔ او ساڑی اوقات نہیں۔ نہ، نہ، بغیرت انہاں بندے نے۔ انہاں نی اوقات نہیں۔ انہاں نی اوقات نہیں نا، انہاں نی اوقات نہیں۔ سانپ نہیں بن گئے۔ اچھا، انہاں چ مثلاً جیڑے جتنے یوٹیوبر ہیں ساڑے ڈڈیال وچ، جی۔ انہاں چ کیڑا تساں کو پسند ہے؟ میکی انہاں چ جیڑے بغیرت بغیرت نا، انہاں کڈی تے جیڑے چنگے نے، او سارے پسند ہوندے، جیڑے بغیرت نے، او میکی انہاں چ ایک بھی نہیں پسند۔ کیڑے؟ تساں پسند ہو، ماشاءاللہ۔ تساں چنگے بنانے ہو۔ ماشاءاللہ۔ یاسر صاحب نا۔ یاسر مغل ہے۔ ہاں، او بھی چنگے نے، ادھر ساڑے ڈائریکٹر نوید صاحب نے، احسن صاحب نے۔ احسنین صاحب، ہاں۔ ہاں۔ تے ہور کیڑا یوٹیوبر ناں گننا؟ ایک او بھائی جنگو، چاچا جنگو جہانگیر۔ سارے اس نے میں اتنے یوٹیوبر نہ جاننا نہ۔ پر ٹھیک ہے، میں تکیا۔ ہاں، ٹھیک ہے۔ تے باقی جیڑے بغیرتیاں نہیں کرنے۔ بالکل ہاں۔ تے بغیرتی کیڑے کرنے؟ اے جیڑے ادریس اعظم جے بندے، ایک او کوڈا کوڈا آنے، او تے جیڑے بھی ہیں، جتنے بھی اس نے گروپے نے جیڑے۔ اچھا۔ ادریس اعظم نے جیڑے گروپے نے نا سارے۔ مین جیڑا کم چلیا، ادریس اعظم نے چلایا نا، شروع کیتا۔ انہاں نے جیڑا دادی پوترا آیا، نبیل شاہ۔ کیا ناں سو؟ نبیل کا؟ نبیل مغل۔ نہ ہوئی یار، دادی پوترا ناں۔ نبیل کشمیری۔ ہاں جی۔ مغل تے دوا ہے نا مڑا، وہ پلاکا والا۔ اچھا۔ کیا ناں اس نا؟ جیڑا نکل کھدا نا مڑا، اس نا کیا ناں؟ ثاقب کشمیری ہے۔ نہ، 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 نہ۔ نعمان۔ نعمان۔ نعمان مغل ہے، بالکل ہاں۔ اسی کم چنگا چکے ہے۔ اس بارے ویڈیو میں بعد ہی بناساں، کلیاں کتے، ٹھیک ہے؟ اج اساں نا مقصد سی جناب عدیل کی ملنا، کافی عرصے بعد ملاقات۔ یہ سال آخنا 2-3 سال ہوئی گئے تقریباً۔ آج یا 2 سال ہو سن، زیادہ سے زیادہ۔ اس نکا جس ماشاءاللہ ہن جوان ہو گیا، کہہ لی۔ اچھا، ہن سن فیوچر نا کیا پلان ہے، سن کیا بنسو؟ یہ سنگری کرساں، سنگر بنساں، اور فیوچر نے اگے بہت سارے۔ تو سیاکھے تو باہر کون لکھنے پے نا؟ سیاکھے تو باہر نکلساں، آہستہ آہستہ ہونا نا، پروجیکٹ جاری نا، آہستہ آہستہ۔ مطلب، ملکی سطح پر یا انٹرنیشنل سطح پر یا؟ انٹرنیشنل سطح پر باہر جاساں۔ اچھا، اگلا گانا سن کوئی آئی رہیا؟ جی ہاں۔ کیڑا؟ ڈڈیال نا ڈان۔ اچھا، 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 وہ کون ہے؟ میں۔ اچھا، وہ بولو ذرا پھر۔ بولنے میں رائٹ سجا کون؟ نہ، تھوڑی جی، ذرا، ذرا۔ او میں ہاں ڈڈیال دا ڈان، ہور دسو ایتھے کون؟ بچہ بچہ ڈردا، میں انڈر ورلڈ دی بیک بون۔ اے ہے جی ماڑا نواں گانا۔ مثلاً انڈر ورلڈ نی تساں ریڑھ نی ہڈی ہو۔ ظاہری گل ہے۔ اپنی تھئی ہے ہڈی؟ اچھا۔ تاں ہی کھلتے ہیں بیٹھے ہیں۔ چلو جی، اللہ تساں کامیاب کرے اپنے مقصد وچ۔ تے ویسے تساں براگ لگیا سی، اور عوام نے بھی اپیل سی، کتنے میسج میں فون آئے کہ عدیل جٹ کی لڑو۔ چوتھا ہفتہ میں لگے، بس 4 ہفتے ہوئی گئے تقریباً۔ عدیل جٹ صاحب ماڑے ٹالی چڑھے، منتاں کری ڈان کی پکڑنا تھوڑا مشکل ہونا پڑا۔ اچھا، اچھا، ڈان، وہ کیڑا جی، وہ ڈیلاگ مارن؟ ڈان کو پکڑنا مشکل، پتہ نہیں کیا، کتنے ضلع نی پولیس ہونے مگر لگی۔ 11 ملکاں نی پولیس۔ اچھا، کیتا کئی؟ کیتا۔ تے یوٹیوبراں نا ساہ بند کیتے، اور کیا کیتا؟ ماشاءاللہ، نہ، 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 تہاڑا کم ٹھیک ہے دوستا۔ تو اس طرح کریا نا، جس طرح کلا ہن گانا ہے، اس طرح ٹھیک ہے۔ او جیڑی تے گولی لگی سی، رٹا ہوئے؟ رٹا نہیں، اتھے بٹلی۔ بٹلی۔ بٹلی، میں رٹا، آہو، نے شبیر نی کوٹھی چ سی مشکا۔ او کیا سین سی، گولی لگی تے گولی جناب بعد ہی لکھتی، ٹٹھے پہلے سو۔ ٹٹھا مائی کونی سا، گولی لگی۔ کیتا سی نے کچھ؟ او تے ایاں کیتا سی، شاٹ تے لگنی ہے، جیڑے گولی لگا تے شاٹ تے لگنا بندہ۔ شاٹ۔ اساں تے رونا شروع کرتا، واقعی سیدھا کسا ماری اڑیا۔ سچی میں آخنا، بعد پتہ لگ گانا اے سی۔ ڈائریکٹر ہوراں نی دیکھی۔ عدیل تے فارغ سی۔ ظاہری گل ہے، آنے تو گانے چنگے نہیں بنانا، بہت ٹائم کنا ہے، اس وجہ سے تو فارغ۔ نہ، ٹائم لگا، ٹھیک ہے، تھوڑا جہا ایکسٹرا ٹھیک ہونا۔ اگلا جڑا؟ اگلا سین ہی ہے، پھر جینا کرسن ڈائریکٹر ہوراں۔ کیا کرسن؟ پھر زندہ کرسن۔ دوبارہ؟ کیا تساں ہسپتال چ تے کرنے؟ اس تو بعد؟ ہاسپٹل۔ او سین ہو سی؟ ظاہری گل ہے۔ میں جانا بچی گیا۔ گولی لگی کتھا سی؟ لگی کتھا سی گولی؟ دسے نا؟ جان پیا سی۔ نہ، نہ، کونی، کونی، کونی۔ ختم ہوئی گیا۔ کافی ٹائم ہوئی گیا نا۔ ہیرو بننا سادیا۔ کافی ٹائم ہوئی گیا نا۔ کتنے ہے کوئی 13، 14؟ پن گیا ہوں۔ ماشاءاللہ، نہ صحیح، نہ صحیح۔ کنگا کتھائی؟ کنگا میں رکھنے کوئی، بال ہی کوئی نہیں رہے کنگی۔ اس طرح بنا کم ہے۔ تے لہذا اساں دعا کرنے تو کامیاب ہوئیں یارا۔ تے ہن تہاڈے نال ویڈیو ہوئی گئی، ہن اگلی ویڈیو میں بناساں خود۔ یاسر مغل صاحب آنے سن، جناب کتھے ٹائم کرساں، جو گئے وچ چھترو کرکٹ نا میچ ہے۔ تے کل جناب میلاد نا جلوس وی ہے، تے پرسوں میلاد ہے فائنل۔ اس تو بعد یاسر صاحب نال بیساں تے پھر کوئی فلم بنسی جناب، کوئی ویڈیو بنسی۔ تے کچھ یوٹیوبر میں ملی چکیا ہاں، جنہیں میں لونا ساں، ملاقات ہوئی ہے، ماشاءاللہ اچھی ملاقات انہاں نے ہوئی ہے۔ تے اچھے بندے وی ہیں کچھ کچھ۔ تے جیڑا مین بندہ آ، اس کی میں ملنا چاہنا ہے۔ او اگر یہ ویڈیو تکے، نبیل کشمیری، پلیز، ماڑا نمبر تھیا، ماڑے واٹس ایپ پر بھی تھیا۔ اچھا، اس تو بعد واٹس ایپ کیا چھوڑیا، یوٹیوب پر، فیس بک پر میں چھوڑیا، مانا پلیز رابطہ کر۔ تے اس نال میں لازمی ملاقات کرنی ہے۔ اس نی ویڈیو باقی بنسی، اس نال زیادہ ذکر میں نہ کرنا چاہنا۔ میں ملیا جناب عدیل جٹ صاحب کی، بڑی خوشی نال ہوئی ہے۔ اساں ہن منگلا ڈیم مارو جی ویو کتھے بیٹھے ہاں، ڈیم لینا پیا۔ کیا حال ہے جی؟ تھینک یو سو مچ جناب، تساں ٹائم دتا۔ مڑی چن جی، کدھر جانے پے ہو؟ اساں ادھر گلاں کرنے پے ہاں، تکو بھائی عدیل ہور نال۔ تے اپنا قیمتی ٹائم کڈیا انہاں جناب، ملاقات ہوئی ہے۔ اللہ تعالیٰ تساں کی صحت دے۔ وزن کتنا؟ نہ سچی؟ 40 کلو۔ ہاں۔ کیا کھانے ہو؟ روٹی اور کیا کھانے؟ تے یارا وزن نہیں بدلنا پیا، وجہ کیا؟ وزن نہیں آنے، سمارٹ بندہ چنگا ہے۔ اتنا بھی سمارٹ نہ ہوا، تین کو الی جائی کھڑا بعد ہی کلا پھرنا ہوا۔ اتنا بندہ ٹھیک رہنا۔ یہ سردیاں کڈی گئے نا، اگلیاں سردیاں پھر تھوڑا انٹرویو ہوسی۔ ٹھیک ہے۔ جاتے ہوئے۔ یہ جی عدیل جٹ صاحب۔ تے باقی سنگی یار بیٹھے، سجا کے بہ ہونے نہیں، شوگر انہاں نے شکل دسنا چاہنے نہیں تے نہیں رہن دیو۔ فی الحال اساں دوئے بھرا تے بیٹھے ہاں، انہاں نال ملاقات دوبارہ ہوئی ہے۔ مہربانی سر، بہت شکریہ۔ پھر جنے ملاقات ہوسی۔ ٹھیک ہے نا؟ سوہنی زندگی نا پتہ کوئی نہیں۔ تساں ہمارا چینل سبسکرائب کری کنو، عدیل جٹ سنگر۔ اس نے پر ہن تساں کی نیکسٹ سوہنے سوہنے گانے، چنگے چنگے گانے، میں تنویر ایک صاحب کنی جا اچھنے پہ تساں کی بہت جلد ہمارے گانے لبسن۔ اچھا۔ تو ہمارا چینل سبسکرائب کری کنو، عدیل جٹ سنگر۔ بہت جلد اس مہینے تو بعد 10ویں چ انشاءاللہ ہمارا گانا آئی رہیا۔ انشاءاللہ جی گانا ایسی۔ کل تجھے نیکی نہ کم گیا ہے، انشاءاللہ ماگلو کھوانا پیا ہے۔ ہیں؟ گانے انشاءاللہ نہیں آخنا اوئے۔ چلو۔ انگریزی بول، آخ ہوپ فلی۔ ہوپ فلی۔